بازیں سرپدی واجہ غنی پرواز ءَ مارا دا۔ و ایشی ءَ بازیں چیزے، ہما کہ ضیاء الحق ءِ دور ءَ دو سے ناجائزیں قانون بنائینگ بوتگاں جنینانی خلاف ءَ، آہانی و ما باز مذمت کنیں کہ ختم کنگ بہ باں و دیما روگ بہ بی۔ و ادا چونکہ ما بلوچ معاشرہ ءِ توکا ایں، 8 مارچ بہ بی یا کہ 12 فروری، ما گپا وتی بلوچانی کنیں و بلوچانی چونکہ ما پدمنتگ ایں، پشتا دور دیگ بوتگیں و بازیں حقوق انچیں ہستیں کہ ما، مئے بلوچیں غریبیں و پزماندگیں بلوچ آ سرپد نہ ہاں۔ چمے واسطہ ما گوشیں کہ زیادہ چہ زیادہ ای وڑیں پروگرام بہ بی و اویرنس ءِ واسطہ لانگ مارچ بہ بی یا کہ دگہ سیمینار وغیرہ بی یا کہ ہرچ وڑیں آہانی حقاں، صحت ءِ حقیں، آہانی تعلیم ءِ حقیں، آہانی انچو کہ انوگیں سکیں یک برننگ ایشو اے کہ لوگ ءِ توکا مستر ءَ، لوگ ءِ مستر، آئی برات بہ بی، آئی مرد یا کہ پت، آ چست کنگ بی و دیر ءَ تک بازیں سالیا آ گار کنگ و فیملی پریشان کنگ بی و اے چیز بنا چہ ختم کنگ بی بایدیں۔ ایشی واسطہ ما آواز چست کنیں کہ کسی مستر ءَ و مستریں ممبر ءَ چست کنگ مہ بی۔ چیا کہ ایشی ءَ چہ بازیں ایشوئی پر دیما کیتیں و من خیال ءَ بلوچ زالبول ءِ یا کہ زالبول ءِ مستریں ایشو صحت ءِ علاوہ آئی ءِ سائیکولوجیکلی آ سک زیادہ ڈسٹرب بی، آ نہ وتی چکاں سنبھالت کاں، نہ کہ دگہ کارے چیزی کت کاں و نہ کہ فیملی ءَ وتی شری ءِ سرا سنبھالت و دیما برت کنتی۔ بازیں دگہ ایشوز ہستیں کہ مارا اویرنس لوٹی، درستیں ایدگہ مردماں گپ بجناں، منی گپ ہمیش انت۔ جی۔ اور ڈاکٹر فضیل۔